ئۇيغۇرچىدىكى دەۋلەت ۋە دۆۋلەت كونا ئوقۇنۇشى بىلەن، بۇ ئەرەبچىدىن كىرگەن بىر ئىسىم. بىزنىڭكى ئاتا-بوۋىمىزنىڭ ئىشلەتكەن دەۋلەت ئىسىم ئىل ياكى ئەل دەپ ئىشلىتىدۇ. مۇشۇ چەت ئەلدىكى ئەلنى ئىشلىتىدۇ. بىزنىڭ ئاتا-بوۋىمىز بۇنى ئىشلەتكەن ۋاقتىدا ئۈچ مانادا ئىشلەتكەن. بىرسى مۇشۇ ھاكىمىيەتنىڭ ئۆزى، مىسالغا ئەل تۇتمۇش دېگەندەك، ھاكىمىيەتنى تۇتتى دېگەن، يەنى ھاكىمىيەتنىڭ بېشىغا كەلدى دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن ھازىر چەت ئەل دېگەندەك رايون دېمەكتۇر. يەنى زېمىن دېمەكتۇر، توپراق دېمەكتۇر. ئۈچىنچى بولسا خەلق دېمەكتۇر. بەلكى بۇنى ئاز بىلىمىز، ئەمما بىر ماقال تەمسىلنى دېسەم ھەمەن چۈشىنىشلىك بولىدۇ. يەنى ئەلمۇ يامان، بەكمۇ يامان دەيمىز. ئۇ يەردە ئىشلەتكەن ئەل خەلق. خەلقمۇ يامان، بەكمۇ يامان دېگەن گەپ. شۇنىڭغا بۇ قەدىمكى زامانلاردا بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز دەۋلەتنى مۇشۇ ئۈچ مانادا ئىشلەتكەن. ئەگەردە بۈگۈنكى مودېرن، يەنى زامانىۋى دەۋلەتلەرگە قارايدىغان بولساقمۇ، مۇشۇ ئۈچ نەرسىدىن قۇتۇلالمايدۇ. يەنى بىز چېگرادىن تەشكىل تاپقان بىر زېمىن بار. بۇ زېمىندا ياشىغان خەلق بار. بۇ خەلقلار بەلكى باشقا تىلدا گەپ قىلىدۇ، باشقا كۈلتۈر بار، بەلكى كىيىم-كېچەكلىرىمۇ ئوخشىماسلىقى مۇمكىن، ئەمما بىر چېگرانىڭ ئىچىدە ياشىغان خەلق ۋە شۇنداقلا بۇ خەلقنى باشقۇرىدىغان بىر ھاكىمىيەت. بۇمۇ ئەبەقى مەن دېگەن بۇ بىزنىڭ ئاتا-بوۋىمىزنىڭكى ئىشلەتكەن ئۇقۇم بىلەن ناھايىتى ئوخشايدۇ. يەنى دەۋلەت، ئۇنداقتا دەۋلەت دېگەن گەپ بىز ئۈچۈن يات بىر نەرسە بولماسلىقى لازىم دەپ ئويلايمەن. ئەمدى دەۋلەت دېگەن ۋاقتىدا ئەمدى مۇشۇ غەربلىكلارنىڭ ياراتقان بىر ئىسىم ئەمدى. نورمالدا مۇشۇ لاتىنچە ۋە گرېكچىدىن، يەنى قەدىمىي گرېك تىلىدىن كەلگەن شېھىر، پولىس ياكى كېيىنكى زامانلاردا ستېيت دېگەن ئىسىمنى قويۇپ كەلگەن. پەقەت 300-400 يىل ئەۋۋەل يەنە بىر دەۋلەتكە ئوخشايدىغان بىر ئىسىم ئوتتۇرىغا چىقتى. ئۇ بولسا نېيشن. ھازىر بىزنىڭكى تىلىمىزدا ئېتنىك ۋە ئېتنىكسىتې ۋە نېيشنغا قارشى بىر ئورتاق كەلىمىنى ئىشلىتىمىز. ھەممىسىنى مىللەت دەيمىز. شۇنىڭغا ئۈچ خىل ئۇقۇمنىمۇ مىللەت دەيمىز. شۇنىڭغا بىز بەزى بۇ نېيشن دېگەن يەرگىمۇ دەۋلەت دەيمىز، ستېيت دېگەن يەرگىمۇ دەۋلەت دەيمىز. شۇنىڭغا بۇ يەردە بىر قايلامقانچىلىق پەيدا بولۇۋاتىدۇ. بۇنى نەدىن كۆرىمىز دېگەن ۋاقتىدا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى دەيمىز. بىرلەشكەن دەۋلەتلەر ئەمەس، بىرلەشكەن نېيشندىر ئۇنىڭكى ئۆز سۆزى. مىسالغا، خەلقئارا مۇناسىۋەت دەيمىز. خەلق ئارا مۇناسىۋەت. ئۇ خەلق بار. ئۇ يەردە ئىشلەتكەن ئىنگلىز ئۇقۇمى نېيشندىر، ئىنتېرنېشنال. شۇنىڭغا بىزنىڭ تىلىمىزدا بەزەن دەۋلەتنى، مىللەتنى، ھەممىسىنى ئارىلاشتۇرۇپ ئىشلىتىدىغان ئەھۋال بولغاچقا، بۇ دەۋلەت ئۇقۇمىمۇ بىراز ھەر دەۋلەتلەرگە كۆرە، مىسالغا، تۈركىيەدىمۇ قايلامقان ئىشلىتىدۇ. شۇنىڭغا بىر ئېنىقلىق بولمايدۇ. ئەمدى بۇ دەۋلەتنىڭ مۇشۇ غەرب تەرەپتىن ئوتتۇرىغا قويغان بىر ئۇقۇملار بولغاندىكىن، شۇ غەرب دەۋلەتلەرنىڭكى ئۇقۇمى بىلەن چۈشەندۈرۈشكە توغرا كېلىۋاتىدۇ. چۈنكى بۇ كېيىنكى زامانىۋى دەۋلەتلەر، بولۇپمۇ مۇشۇ سانائىي بىلەن، سانائىي تەرەققىياتى بىلەن بىرلىكتە ئوتتۇرىغا چىققان دەۋلەت ئۇقۇملار ۋە مۇشۇ فرانسۇزلارنىڭكى ئىنقىلابى بىلەن بىرلىكتە چىققان ئۇقۇملار بىلەن بىرلىكتە دەۋلەتلەرنىڭ ئۇقۇمىمۇ بىراز ئۆزگەردى. بىر نېيشن، بىر دەۋلەت، يەنى one nation، one state دەيدۇ. قائىدە شۇ، يەنى بىر نېيشن، بىر دەۋلەت قۇرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ دەۋلەت، بىز چۈشەنگەن دەۋلەت تېخىمۇ بىر ئۇقۇشماسلىق ياكى مۇنداق بىر قايلامقانچىلىق بىر ئەھۋال يارىتىپ پەيدا قىلىپ قويدى. بۇنى ئەمدى ئېنىقلاش ئۈچۈن بۇرۇنقى دەۋلەتلەردىن بۈگۈنگىچە كەلسەك، بەلكى بىراز ئېنىق بولىدۇ دەپ ئويلايمەن. مىسالى، غەربلىكلەر بىرىنچى دەۋلەتلەرنى مۇشۇ مىسىردىن باشلىغان دەيدۇ، دەۋلەتنىڭكى قۇرۇلمىسى. بىرىنچى ئىمپېرىيەلىك دەۋلەت مۇشۇ ئاكاد، مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى بىر مىللەت، ھازىر يوقاپ كەتتى تارىختا. ئەمما بۈگۈن مۇشۇ غەرب، بولۇپمۇ مۇشۇ ياۋروپالىقلارنىڭكى دەۋلەتنىڭكى مەنبەسى مۇشۇ گرېتسىيەلىقلارنىڭكى قۇرغان بىر دەۋلەت. دەۋلەتلەر بىرلىكى دېسەكمۇ بولىدۇ. يەنى ھەر بىر رايوندا بىر دەۋلەت بار، بۇ دەۋلەتلەرنىڭ ھەممىنى يىغىپ بىر فېدېراتسىيە، بىر دەۋلەت بار. شۇنىڭغا شېھىر دەۋلەتلەرمۇ دەپ قويىدۇ. يەنى شېھىرلەردىن تەشكىل تاپقان بىر دەۋلەت دەپمۇ كۆرىدۇ. بۇ يەردە ئومۇمىي بىر پادىشاھ سايلايدۇ. ئومۇمىي پادىشاھ ۋە ئادەملىرىنى سايلاپ باشقۇرىدۇ. پەقەت بەزىلىرى بۇ پادىشاھنىڭ گېپىگە كىرمەي ياكى ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغدايمەن دېگەن ۋاقتىدا بۇ خىل دەۋلەتلەر ئاسانلا چۈگۈلۈپ كېتىدۇ. گرېتسىيەلىقلارنىڭكى بۇ دەۋلەت مودېلىدىن كېيىن رومالىقلار كەلدى. رومالىقلار نۇرغۇن يەرلەرنى ئىگىلىگەندىن كېيىن، بۇلارمۇ ئىمپېرىيەلىك بىر دەۋلەتنى باشلىدى. سېزەر بىلەن باشلىدى ۋە بۇندىن ئەۋۋەلكى دېموكراتىيە بىر تۈزۈمىنىمۇ يوقىتىپ، ئىمپېرىيالىزم چۈشەنچە بىلەن ئىمپېرىيە بىر دەۋلەتنى قۇرغان بولدى رومادا. ئۇنىڭدىن كېيىن بۇ بىر مەزگىل غەربلىكلەر تۈزۈكرەك دەۋلەت قۇرالمىدى. چۈنكى ئورتا چاغدا مۇسۇلمانلارنىڭ يۈكسەلگەن بىر ۋاقىت، مۇسۇلمانلار دەۋلەت قۇرۇشقا باشلىدى ۋە ئۈممەتچىلىك چۈشەنچىسى بىلەن بىرلىكتە، بولۇپمۇ مۇشۇ 750تىن كېيىن، مۇشۇ باغداد مەركەز بولۇپ بولغاندىن كېيىن، مۇسۇلمانلار باغدادنى مەركەز قىلىپ ۋە مۇسۇلمانلارنىڭكى باشقۇرۇۋاتقان زېمىنلەردىمۇ ئانچە-مۇنچە دەۋلەتلەر قۇرۇلغان بولسا، ھەممىسى مۇشۇ باغدادتىكى خەلىپىگە قاراتتى. بۇمۇ بۇرۇنقى گرېتسىيە دەۋلەتلىرىنىڭكى مودېلىگە ئوخشايدۇ، ئەمما ئۆزەينى ئەمەس، شەكىل جەھەتتىن ئوخشايدىغان بىر دەۋلەت مودېلى. بولۇپمۇ مۇشۇ تارىم ئېكونومىيە ۋاقىتلاردا، يەنى تارىمدا ئىشلەپچىقىرىش دەۋرىدە، يەنى سانائەت دەۋرىدىن ئەۋۋەل قۇرۇلغان بەزى دەۋلەتلەر بار. بۇ دەۋلەتلەر ئۇرۇشۇپ سوقۇشۇپ، گۇرۇپلار ئۇرۇشۇپ سوقۇشۇپ، ئاخىرى بىر ھاكىمىيەتكە ئىگە بولۇپ، شۇنىڭ بىلەن قالغان ئىنسانلارنى ۋە توپراقلارنىمۇ قېتىپ يۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن بىر فېئودال دەۋرىدىكى دەۋلەتلەرنىمۇ قۇرغان. بۇ دەۋلەتلەر كۆپىنچىسى ئەمدى پادىشاھلىق دەۋلىتى دېسەك بولىدۇ. بىر سۇلالە باشقۇرىدۇ. ئەمما سۇلالە باشقۇرسىمۇ يەنە ئوخشىمايدۇ. مىسالغا، خىتاينىڭكى ھاكىمىيەتلىرى، تارىختىكى ھاكىمىيەتلەر سۇلالە باشقۇرىدۇ، ئەمما سۇلالە داۋاملىق ئۆزگىرىدۇ. بىر سۇلالە يەنە بىر سۇلالىنى يىقىپ، ئۇنىڭ يېرىگە دەۋلەت قۇرىدۇ. مىسالغا، ئەنگلىيەمۇ سۇلالە بىلەن باشقۇرغان، ئەمما بىر-بىرسىنى يىقىتماي، بىر-بىرسىنى تاللاپ، يەنى ياكى سىياسىي كۈچى بولغاچقا، ياكى ئىقتىسادىي، ھەربىي كۈچى بولغاچقا، مەن باشقۇراي دەپ ئالدىغا چىقىۋالغان بىر ئەھۋال بار. ئۇ ۋاقىت ئۇمۇ سۇلالە ئۆزگىرىدۇ. ئەمما خىتايدىكى تامامەن قان بىلەن تۈگەيدىغان بىر سۇلالە ئۇرۇش. مىسالغا، چارلىق رۇسىيەمۇ شۇنداق. سۇلالىلەر ئالمىشىدۇ، ئەمما ھاكىمىيەت ئالماشمايدۇ. داۋام قىلىدۇ. مۇنداق دەۋلەتتى. بۇ دەۋلەتلەر مۇشۇ كۈچلەنگەنسېرى بۇ دەۋلەتلەر، ئۇنىڭدىن كېيىن ئىمپېرىيەلىك دەۋلەتلەر، يەنى كۆپ مىللەتتىن تەشكىل تاپقان بىر ئىمپېرىيە دەۋلەت قۇرۇشقا باشلايدۇ. بۇ تارىم بىلەن شۇغۇللىنىۋاتقان مىللەتلەر ئاشۇنداق. مىسالغا، ماۋۇ چارۋىچىلىق قىلىۋاتقان بۇ مىللەتلەرنىڭ قۇرغان دەۋلەتلىرىمۇ بار. بۇ دەۋلەتلەر ھەممىسى قەبىلەدىن تەشكىل تاپىدۇ. قەبىلە رەئىسلىرىدىن تەشكىل تاپقان بىر مەجلىس بار. بۇ مەجلىسنىڭ ئۈستىدە تەڭرى تەرىپىدىن بىر ھوقۇق، بىر كۈچ بېرىلگەن، بۇنى قۇت دەيمىز. قۇتنى ئالغان ئۇ ھاكىمىيەتنىڭ ساھىبى، ئۇنىڭدىن كېيىن بۇ ئەبەي مەن دېگەندەك خىلمۇ خىل قەبىلەدىن تەشكىل تاپقان بۇ سىياسىي بىرلىكنى باشقۇرىدۇ. بۇ سىياسىي بىرلىكتە، مىسالغا، قەدىمىي ئۇيغۇر دەۋلىتى بولسۇن ۋە قالغان تۈركىي دەۋلەتلەر بولسۇن، ھەممىسى مۇشۇ شەكىلدە قۇرۇلغان. ئەمما بۇنىڭ ئىچىدە يالغۇزلا تۈرك تىلىدا كەلگەن مىللەتلەر ئەمەس، ئورتاق كۈلتۈر ۋە ئورتاق تىلدا بولمىغان باشقا مىللەتلەرمۇ بار. مىسالى، ھونلاردا، كۆك تۈركلەردە، ئۇيغۇرلاردا بۇنى كۆرۈۋاتىمىز. پەقەت بۇ مىللەتلەر خىلمۇ خىل بولغاندىن كېيىن، قەبىلە خىلمۇ خىل بولغاندىن كېيىن، بەزى بىر تەبىئەت پالاكىتى، ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادنى ياخشى باشقۇرالمىغانلىقى، ئۇنىڭدىن كېيىن باج ئېلىشتا ئېغىرلىقى، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى ئويۇنلىرى بىلەن ئىچىدىن بۇزۇلۇشى دېگەندەك، بۇنداق ھونلار ۋە كۆك تۈركلەر، ئۇيغۇر دەۋلەتلىرىمۇ ئاسان يىقىلغان. ئاسان يىقىلدى دېگىنىم، يەنى ئەبەقى قۇرۇلمانىڭكى ئاجىز بولۇشى. ئەمما بۇ سانائىيدىن كېيىن، يەنى بۇ ئەنگلىيەدە مەيدانغا كەلگەن سانائىي ئىنقىلابتىن كېيىن دەۋلەتنىڭكى ستىلىمۇ ئۆزگىرىشكە باشلىدى. ۋە ئۆزگىرىش بىلەن بىرلىكتە فرانسىيەدە باشلىغان ئىگىلىك ھوقۇق ئۇقۇمى، چېگرا ئۇقۇمى، ۋە نېيشن دېگەن نېيشن ئۇقۇملار بىلەن بىرلىكتە، ئۇنىڭدىن كېيىن يېڭى بىر مودېل، بىر دەۋلەتنى ئوتتۇرىغا قويۇشقا باشلىدى. يەنى بىر ئەبەقىمەن دېگەن مۇشۇ بىر زېمىندا، بىر توپراق ئىچىندە ياشاۋاتقان خەلقى ۋە ئوخشاش بىر ھاكىمىيەتتىن باشقۇرۇلغان بۇ خەلق ئۆزى دەۋلەتنىڭ، ئۆزى توپراقتىكى خەلقىنى، ئۆزىنىڭ زېمىنىنى ئۆزى باشقۇرىدىغان، خەقلەر باشقۇرالمايدىغان، بۇنىڭ ئۈستىدە بىر ئىمپېرىيەلىك بولماسلىقى. ئۇ ئاساسەن مۇشۇ ئۆز ۋاقتىدىكى ھابسبۇرگ ۋە مۇشۇ روما، قۇتسال روما ياكى ماۋۇ مۇقەددەس روما دېگەن مۇشۇنداق ئەڭ تۆپىدە تۇرغان ھاكىمىيەتكە قارشى چىقىش. بۇنىڭ بىلەن بىرلىكتە، بولۇپمۇ مۇشۇ فرانسىيە ئىنقىلابىدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇلۇس ياكى مۇشۇ نېيشن دەۋلەتلەر قۇرۇلغاندىن كېيىن، ئەبەقىمەن دېگەن مەۋجۇت بولغان ئىمپېرىيەلىك دەۋلەتلەر، مىسالغا، ئاۋسترىيە ۋېنگرىيە ئىمپېرىيەسى بارتى، ئۇنىڭدىن كېيىن ئوسمانلى دەۋلىتى بارتى. بۇلارنىڭ ھەممىسىنى مۇشۇ ئېقىم، مۇشۇ دەۋلەت ئېقىمى بۆلۈۋەتتى، پارچىلىۋەتتى ۋە ئىمپېرىيەلىكلەرمۇ يىقىلىپ، ھازىرقى زامانىۋى دەۋلەتلەرگە قارايدىغان بولساق، ھەممىسى ئەبەقە دېگەن نېيشن ستېيت، يەنى نېيشن بىلەن، ئۇلۇس بىلەن قۇرۇلغان دەۋلەتلەر. ئەمدى دەۋلەتلەر ئارىسىدا مۇناسىۋەتلەرمۇ بار. بۇنىڭغا دىپلوماسىي يولى بىلەن، يەنى باشقا دەۋلەتلەرنى قايىل قىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قوغداپ قېلىش دېگەن گەپ ئەمدى. ئەمدى دىپلوماسىي تەرەققىي قىلغاندىن كېيىن دەۋلەتلەرنىڭ ئارىسىدىكى بەزى قائىدىلەرمۇ ئوتتۇرىغا چىقىدۇ. بەزى ۋاقتىدا خەلقئارا قانۇن شەكلىدە ئوتتۇرىغا چىقىدۇ. خەلقئارا قانۇن چىققاندىن كېيىن ئەبەقە دېگەن دەۋلەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتنى بۇ قانۇن بىلەن باشقۇرىدۇ. كىم قانۇنغا خىلاپ قىلسا، ئۇ دەۋلەتكە قارشى بىر چارە-تەدبىرلەرنى قىلىدۇ. يەتمىگەن يەرگە ئۇنىڭدىن كېيىن جەڭنى باشلىتالايدۇ. بۇلارنى كۆرۈۋاتىمىز، ھازىرقى دەۋلەتلەرنىڭكى مۇشۇ شەكلىنى، قۇرۇلمىسىنى ۋە قانداق ئىشلەپ، قانداق يۈرۈۋاتقانلىقىنى. قەدىمىي دەۋلەتلەر باشقۇرۇش كۈچىنى تەڭرىدىن ئالاتتى. ھازىرقى دەۋلەتلەر بولسا خەلقتىن ئالىدۇ. يەنى دېموكراتىك سايلام بىلەن، خەلقنىڭكى ئاۋاز سېلىش بىلەن ئۇ يەردىن بىر كۈچ ئالىدۇ. ئۇ كۈچ بىلەن دەۋلەتنى ۋە خەلقنى، شۇنداقلا زېمىننى، چېگرا ئىچىدىكى زېمىندىكى ھەر نەرسىنى باشقۇرىدىغان ھوقۇقنى قولغا چۈشۈرگەن بولىدۇ.